Vajon mit a helyett azt a hírodó munkáról, hogy دستگیر جو نارو نمازیں اسی کی من جے تو نماز بھی ان دی قبول اذان بھی ان دی قبول جے کہ نمازیں اسی کی ہے اذان اسی کی جسے پنج دن کا اسٹیج وارن کے یاد حضرت محمد ہاشم انصاری واری سبحان اللہ دادا سبحان اللہ دا رات جو روزانو بسترے تے سمندو آ مجھے دل پر نبی جو روزانو دیدار تھیندو آ ہائے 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 رڑ کرے تے سبحان اللہ دا روزانو مجھے دل پر نبی جو دیدار تھیندو آ برسا دوسری کمپنی وارن جو مدرسو آ اوے دعوت کھڑی آیا اساں جے جلسے میں اچ جو پنجاب جو وڈو عالم تھو جے دل میں خیال کرے دوسری کمپنی آ دوسری کمپنی مرشد عاشق علی شاہ نالو رکھن سبحان اللہ مگر یہ اساں جا نہ تھئی تاڈا تے جاؤ ان سان گڈ ویہنوا نہ کھائنوا نہ پینوا جو نبی جو نہ ہے تا سان جو کھا تھینو او مجھے دل پر نبی جا دیوانو پوچھے ماں انہاں دے کیاں ونجا نوکر کھے چیں چون تا وڈو عالم ہےڈے توجہ کرو انہاں جو وڈے میں وڈو جڑو بھی ملو ہو جے اترو مجھے دل پر نبی جو وڈو گستاخ تھیندو ا انہاں محمد ہاشم انصاری غلام کے کہو مکھے چھت تے کرسی انی لے تماں انہاں دی تقریر بدا چون تا وڈو عالم متے کرسی ہڑائے کرے بیٹھو 10 منٹ بھی تقریر کو نہ بدائی انہیں ایتری گستاخی کئی جو سائیں رواندہ ہیٹ نہیں آیا رواندو رہو تمہیں نجی تقریر چھوپو دی جو مجھے دل پر نبی جی گستاخی پیو کرے روئی روئی کرے رات جو بسترے تے ستو تم مجھے دل پر نبی دیدار نہ کرائیو مجھے دل پر نبی دیدار نہ کرائیو رات گزری وئی صبح تھیا دیدار نہ تھی سجو ڈیو عاشق تڑپے پیو روئن دے گزریو ڈیو اللہ اکبر بھی رات تھی مجھے دل پر نبی جو دیدار نہ تھیو ٹے راتوں گزری وئی کہ روزانو دیدار تھے تو اساں تے محبوب جو انیا عشق ہی کون ڈٹھو آ او پری اساں دل ہی کون لگائی آ ان جے لا ٹے راتوں ٹے جن صدیوں گزری ویوں جو مجھے دل پر نبی جو دیدار نہ پیو تھے تڑپی کرے مدینے دے منہ کرے تڑپے ایں پیو دی مچھی پانی کا باہر تڑپندی آ مدینے دے منہ کرے چون لگو میرا شاہ مدینے جا گو سنو اساں جا صدڑا کر محمد امیر موٹ امت تجھے آسرے او مدینے جا ما سنو اساں جا صدڑا بیو نہ وسیلو نوا امت تجھے آسرے مدینے دے منہ کرے چھا تھو جوے بن ونی بیا ترپنیا پر سیا
दीदार नथो करायां महफिल में तकरीर भी नहरबानी थे गुलाम अर्ज करे कदमन में चिंबड़ो मुझे दिल पर नबी पांजे गुलाम के खड़ी सीने से लाए छड़ो मुझा बोला जो रण करे सुभान अल्लाह तवे उनके बीपी नी राजी करे दिया उनके बी दस्तगीर राजी करे दिया या तम से करे भेज दस्तगीर जो तो इन जे करे के आशिक जो चौ तो मां शेर बुधाया थकेल सुभान अल्लाह दी मुल्ला तू भी हुजे मुस्तफा भी हुजे असा पोए बिनदड़ का थी निकरऊं बकरी म हुजल सुभान अल्लाह जवे हादरे भी बुदाए ओ करीम सा जी ही चमड़ी एक जण गपिकान सही सगंदी अते भी हले शेर सुभान अल्लाह इने कुंडर वारा डाढी साही पटिया सुभान अल्लाह मत मत करे भेज दस्तगीर के भली मिली आ गाल आयो भी तहन था हाथ मथे करे भेज दस्तगीर जो सकक पियो न अमड़ बचड़ल ते सह तू आड़ा में किया उछली दे बोला अमड़ जे दिल में त रम जी जरी दिनी थई वा बचन दे कख न थी सहे तू त रहमत जो मालिक आ तू की चाहिदे त मुस्तफा जा उम्मती दोजख में सड़न सुभान अल्लाह वरी शेर पढ़ा समझ में आ जी त सुभान अल्लाह कह जा जफर खान दादा सुभान अल्लाह जा इते मथे अचो त हेदे अचो हद वरी मेहर दादा रण करे सुभान अल्लाह सुभान अल्लाह कख पियो न ते से तू हारा में किया उछली दे मापी का वक तोखे प्यारा हूं एड़ो प्यार अमर न दई सगंदी ओ करीम सा केड़ा भी बेकार हूं गुनहगार हूं आयो
موت دل پر نبی جانا ہاں جو جو دل پر نبی جے گھر تے جو گنہگار آئے او نہ گنہگار کے بخشش ملی سکتی نبی جے قطار کے کدے بخشش نہ ملے تو اسا سنی گنہگار ضرور آئے نبی جے درجہ قطار نہ ہے نبی جے وفاداری ہے نبی جی بخشش میں پکا تھئی تے سجی محفل واری راڑ اک پاسے ماہ شعر جو پڑھا سینے جو زور لگا رب جتری طاقت دینی تھی لفظ بدھی کرے پہڑو دستگیر جو نارو بدھا جا جو پاجو نانو ڈاڈو دستگیر راضی کرے دے اتھوں کو رب تسا جھول اگ میں بھر دی ونی لفظ بدھی کرے دستگیر جو نارو عاشق چھا تو جاوے ماں کے دو پی پی حد شیر بڑا دستگیر سبھی جی دل چوے دی وری نارو ڈبل کھپے دلڑو نہ کھپے جلدی جان چھڑاون دے تکھے ہو پر ایویں تھوڑے چھوڑے سو مسجد خدا تا ہے مسجد شیر آلے نا do نصیب تھے قادری جبارہ قادری سے فرمائش کیا امام حسین کے منقبت دی سبحان اللہ تے بھئی مٹھے بھے یہ نہ دستگیر دا غلام بے وتر نہیں تو دستگیر ہے جی فرمائش پوری کیا شیر ہلے نا امام حسین جو ہن کنڈ وارا لا کڑی سوچ میں بیٹھا اج سب سوچو چلے اج تو سوچا کہو ہائے ہائے حسین حسین روئی پیو حسین مدینے میں نانے کا جدے مکلا ne
مدینے میں نانے کا جنی مکلایو بنوران ستا رایا تھئی ان محمد بھی قربان تھیے اللہ تعالیٰ حق سچا وارو غم حسین پاک جو سنن کے نصیب کیا ادب وارو غم اے سنیو ہی مجا لفظ اواں سنن جے لال بیان سان دا کیسا واسطو ہی نہ ہے پانجا سنی کنا کھولے بدو پانجے عقیدے کے مضبوط کیو موسم وانگر پانجے مذہبن کے نہ مٹایو اسان جے اسان جو حق سچ وارو مسلک مت کو چے تا جے کرے حسین سان پیار ا پتا پڑھ کے کٹیو چھو نہ تھا ادا اسان جے نصیب میں جو لکھیا لنا ہے ادا امام بھی اسان جا ویا وری کٹ جو بھی اسان یہ کتھا جو فیصلہ جن جی چوری تھے نقصان دے وری کٹرا دے بدرا دے بھی وری نہ کی ادا مون جو حسین مون جو حسین زندہ آیا یا نہ جن جو عقیدہ ہو وہ گالا ہے بے جی ضرورت بھی کو نہیں حسین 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 زندہ ہے تو پاں کے چھو کوٹیاں چھو کوٹیاں چھو کوٹیاں حسین زندہ ہے تو کھٹا ہوندی چھو کہیا سبحان اللہ مجھے رب پر لج پال بابا سے مرشد محمد عاشق علی شاہ جیلانی فرمایو اپا جے کرے حسین مکہ تے راضی تھیا نا وہ یہ مکہ چاہے حسین دے نالے تے پان کے بندوق بھی ہنی چھڑیو پر مجھے پریے منو فرمایا